بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه إن شاء الله زاري دمو كقرآن استبابون ما يتكمل يتلايو قالات وچن يمن ملكتي هون هالمالتنو فتحة كضمة كفتحة ككسرة عند يدبلك هونو يتكملو يقرآن فدلاتو يقرآن قالات وچن የምን ለማመድ ይሆናል ሐረካ እየሰጠን እዚህ ቦታ ላይ እንግዲህ ሲንን ኑንን ያው እንደተባባልነው ከዚህ ፊትም ፊደላቶችን መጀመሪያ እናያለን ሐረካቸውን እናያለን ከዛ እናነባቸዋልና ይዘን ተባብለናል ስለዚህ ሲን ضم ሱ ኑን ፈትሐና ሱና ኑን ፈትሐና ሱናና ብለን እንላለን ማለት ነው እዚህ ቦታ ላይ ደግሞ ኸ ضم ኹ ላም ከስራሊ ኹሊ ቋ ፈትሐ ቋ ኹሊ ቋ ይሆናል همزة ضمة أو فا كسرة في أو في كا فتحة كا أو في كا يهونال همزة فتحة أ جيم كسرة جي أ جي كذا دال دمو ضمانات سلازي دال ضمة دو أ جي دو يهونال واو ضمة و ندالنا كذا عين كسرة عي وعي دال فتحة دا وعي دا ይሆናል ወዒዳ ቶሎ እናነባዋለን ወዒዳ ብዙ መሳብ የለብንም ከዛ መቀጠል ደግሞ የምናገኘው እነዚህ አራት ፊደላቶችን ነው ከዛ ሐረካቸው ይታያል ስለዚህ ራ ضمሩ ሲን ضمሱ ሩሱ ይሆናል ላም ከስራሊ ሩሱሊ ከፈትሐከ ሩሱሊካ ይሆናል ሲን ضمሱ ሐምዛ ከስራኢ ሱኢ ይሆናል ላም ፈትሐላ ሱኢላ ይሆናል زي ضمازو با فتحة با زوبا را فتحة را زوبا را يهونال ذال ضمازو با كسرة بي ذو بي ها فتحة ها ذو بي ها يهونال ذو بي ها تولونا نبوالا دمو فا زي بوتا لعلش كذا جيم عين كذا ميم عين علو سلازي عند لي حركاتون يعزن نباتشوالا فا فتحة فا جيم ضماجو فاجو ميم كسرة مي فاجو مي عين فتحة ع فاجو مي ع يهونال مالتنا ففتحة فا ضل زي بوتا لمو ضادنا سلازي ضاد ضمة ضو فضو را كسرة ري فضوري با فتحة با فضوري با يهونال مالتنا زي بوتا لي همزة فتحة عين كسرة عي أعي يهونال الضال ضمة الضاد مو ضمة سلونة ضمة ذو أعي ذو كفتحة ك أعي ذوك أعيذك تولو أعيذك يهونال مالتنا عين ضمة عو ثا كسرة ثي عوثي را فتحة را عوثي را يهونال عين ضمة عو نون ضمة نو عونو قاف كسرة قي عنقي ها كسرة هي عنقه طيب واو فتحة وحا فتحة ها وحا سين ضماسو وحا سو نون فتحانا وحا سونا نانبوالا غين ضماغو لام كسرة لي غولي با فتحة با غولي با تا كسراتي غوليباتي يهونال واو ضماغو جيم كسرة جي وجي دا فتحة دا وجيدا يهونال قاف ضماغو دال كسرة دي قودي را فتحة را قودي را يهونال قاف ضماغو ضاد كسرة ضي قضي يا فتحة يا قضية تا كسراتي قضيتي يهونال مالتنا واو فتحة واو ضمة ሁለት ዋዎች ናቸው ሐረካቸው የተለያየ ነው ስለዚህ ዋው ይሆናል ضاد كسرة ضي ووضي عين فتحة ووضع ይሆናል እነዚህ ቁርአን ላይ የተቀመጡ የአረብኛ ቁርአን ላይ የተቀመጡ ቃላቶች ናቸውና በፈትሐ በከስራ በضمة አንድ ላይ ደብልቅ ሆኖ የመጣበት ነው ይበልጥ ከነዚህ ቦታ ላይ ضمውን ለማየት ነው እኛ ሞከርነው የተፈለገበት ስለዚህ በደንብ አድርጋችሁ ሐረካውን እየለያችሁ ፊደላቶቹን እየለያችሁ በደንብ ሙራጃ አድርጉት ዛሬ እዚሁ ላይ በቃናል هذا وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله